سائی بے تیانا جرو تر بہادی دے میں بے پنا تمغے لے نے ہے بد خان سارو لشکر کدھروں پہ آنا لشکر ہاں جی کیڑی لشکر اے لشکر جڑے لشکا پہ مارنے ہو کیاں اسا گھوڑیاں پر بیٹھے ہوئے ہو اے کہ چکورا بچی نسائی تے آ دی اسا دوے نسی تے آئے ہو تو تے روز نسیا کر نسن نال صحت بڑھنی پر اس کڑی کی کیا نسائی تے آ دی کرو خالی کٹوی تے ککڑ کی نہیں آئے ہو او کوئی ٹوما شوما بھی آندیاں نے نہیں جی ساری زندگی یا کٹوی تے ایکو ککڑ کھاسو نہیں جی کدا کرے دال بھی کھائی کنے نہ نہ میں یہی بندوبست کرنا نا ہن ساری زندگی اولاد وچ دال ہی کھاسے میں آخنا کوئی پیسہ تیلا بھی آندے کہ کوئی نہ نہیں نہیں تسا سمجھے نہیں ہو نا سمجھاؤ نا میں اس کی کوئی نسائی تے تے نہیں آندا اور کے موٹر سائیکل اوپر بٹھائی تے آندے میں اپنی اکھاں نال تکنا پہ نسی تے پیانے تو اس نال نسی تے آئیں گے نہیں جی اساں دوے میاں بیوی ہاں دوواں ہاتھ نکاح کیتا کوئی ثبوت دیو کوئی کاغذ شاغذ کوئی لسنس شنس اے مڑا خاوند دا کوئی ٹرک تے نہیں مارے والے کاغذ نہیں بنے میں اپلائیڈ فار تو تے ماں نظر پیانا ہے تاڑیاں چٹا بھی نہیں لتیاں کوئی نکاح نامہ شامہ ہے تے دسو نکاح نامہ تھیا جی کانسیا پر فریم کرائی کلی ڈلتا نہیں آیا جیو نکاح نامہ کانسے اوپر اور آپو انہا سڑکوں پر لور لور پہ پھرنے ہو چل سونا تھانے نکاح نامہ ایسی تے پھر چھوڑ سا نکاح نامہ آپو کس طرح ایسی جی اس نے آتے ٹنگا ہی کوئی نہیں تاکہ نہیں تے آنو نا اور ایسی کدہ تو سا اجازت دیو نا تو میں انہیں کی نہیں ایسا کس طرح میں جادو بھی جاننا یا نکر نکر تو سا ذرے اکھاں بند کرو اکھاں بند کرو نا جتنی دیر بے اکھاں نا اکھاں نہ کھولے ہاں کہ نہیں چھوٹی نہ مارسا سنگیا میں داد دوں سر جی ہاں جی مارے کول اور انتظار نہیں ہونا میں اکھاں کھلن لگیا جے او کھالا کھال جادو ٹونا اسا تے نہ ہوئی سر جی قانون دی اکھاں بہت دیر تک بند نہیں ہونی چاہی دیاں اوے قانون تے ویسے بھی نہیں ہونا ہی صبر کر نہیں سر جی میں اکھاں کھلن لگیا جے سر جی ہاں جی بندہ غائب ہوئی گیا نہ کر اے بندہ کدھر گیا اس نہ پیچھا کریے ہر جی بندہ جادو جاننا سی جادو دے زورے اوپر غائب ہوئی گیا پھر تے پیچھا کرنے نہ کوئی فائدہ نہیں چل تھانے چلیے